مديني جهڙي شهنشاهه جنهن تي خود خدا عاشق آهي، جيڪو الله جو محبوب آهي. اسان کي ڪهڙي طاقت آهي انهي محبوب سان اسان عشق ڳنڍيون ۽ محبت جي دعويٰ ڪيون. انهي محبوب سان محبت رکي ته خود خدا رکي. انهي محبوب سان محبت جو قدر پڇي ته ابابڪر صديق کان پڇ. انهي محبوب جي محبت جو قدر پڇي ته عثمان غني کان پڇ. جنهن سڄي دنيا دولت محبوب جي قدمن تان قربان ڪري ڇڏي. انهي محبت جو قدر پڇ ته حضرت امير عمر سوين انهي قدر محبت جو پڇي ته مولا علي کان پڇ رضي الله انهي جو محبت جو قدر پڇي ته امام حسين کان پڇ جيڪو ڪربلا ۾ خنجر پيو پنهنجي سر ڪٿي مبارڪ تي ٻڌائي جو اسان کي ته مفت ۾ هي سائين ملي ويو آ. اڙي ادا هي مفت واري شيء جو قدر ڪر بابا. هي هيرن جواهرن جي ته بات ئي ناهي جيڪو خود خدا جو حبيب آهي. اڄ تون انهي جي دعويٰ ٿو ڪرين تنهنجي جي هر دعويٰ تي سچو به ته اسان ٿيو ڪونهي بابا. دعويٰ جو دليل هوندو آ منهنجا سهڻا رب العالمين توهان اسان کي شل انهي دعويٰ محبت واري ۾ سچو آمين آمين سرخرو ٿيون. قيامت جي ڏينهن پنهنجي سائينء سان جڏهن ملون ته اسان سان خوش روئي ٿي ملن، اسان کي پنهنجي چهري مبارڪ جي زيارت مبارڪ ڪرائي. منهنجا بابا، ٻيون ڳڻتيون ته اسان سڀئي ڪيون پر سائين کي راضي ڪرڻ واريون به ته ڳڻتيون ڪيون نه ٿا. الله سائين توهان اسان سڀني کي شل سائين جي محبت نصيب ڪندو، سچي دل سان محبت نصيب فرمائيندو، سچي سچو امتي بڻائيندو.